Okay sir. آواز جي دنيا جا دوستو، اڄ جي هن خاص شام ۾ اسان سان گڏ آهن ساهتيه اڪادمي اوارڊ سان نوازيل سينيئر سنڌي شاعر شري کيمن يو مولاڻي جي. انهن جي ڪتاب جيء ۾ ٽانڊا جنهن تي انهن کي مرڪزي ساهتيه اڪادميء جو اوارڊ عطا ڪيو ويو آهي. اچو ته انهي مجموعي مان ڪجهه غزل پاڻ شري کيمن مولاڻيء جي آواز ۾ ٻڌون. سائين پايو. غزل پيش آهي. پل جو ڪوئي ڀلي پتو ڪونهي، پل جو ڪوئي ڀلي پتو ڪونهي، وقت ٿيندو ڪڏهن ٻڍو ڪونهي. تون به هن شهر کي سڃاڻين ٿو، ڪا گهٽي موڙ ڪو ڳجهو ڪونهي. چاندنيء توکي مون کي هرکايو. چاندنيء توکي مون کي هرکايو. تو ڏٺو در اماس جو ڪونهي. تو ڏٺو در اماس جو ڪونهي. کوهه ڳولي لڌو مٺو آ هن. کوهه ڳولي لڌو مٺو آ هن. سمنڊ مان کيس آسرو ڪونهي. تنهنجي ٿالهي به ٿي وئي ڇاڻي. تنهنجي ٿالهي ٿي وئي ڇاڻي. سڀ ڇڻي ويا اصول ڪو ڪونهي. هاڻي گونگو به بڙبڙيو ٿي پيو. هاڻي گونگو به بڙبڙيو ٿي پيو. زخم شايد سندس ڇٽو ڪونهي. هاڻي گونگو به بڙبڙيو ٿي پيو. ڪن ڏٺا تارا، ڪن ڪي چانڊاڻا، ٽانڊاڻا. ڪن ڏٺا تارا، ڪن ڪي ٽانڊاڻا. دل جو شعلو ته ڪنهن ڏٺو ڪونهي. پل جو ڪوئي ڀلي پتو ڪونهي. وقت ٿيندو ڪڏهن ٻڍو ڪونهي. هاڻي هڪ ٻيو غزل مان توهان جي آڏو پيش ڪيان ٿو. غزل آهي. چنڊ کي ڪڪريء چميو هو. چنڊ کي ڪڪريء چميو هو. چاندنيء جو منهن ڦريو هو. ڏاڍ صدمن جي تپت ۾ لڙڪ اک ۾ ڪٿ بچيو هو. فرش کي ٿي در ٻڌايو. فرش کي ٿي در ٻڌايو. فرش کي ٿي در ٻڌايو. پڙدو ڏاڍو ترتريو هو. پڙدو ڏاڍو ترتريو هو. زندگيء کي وقت پڪڙي. زندگيء کي وقت پڪڙي. ڄڻ مداريء جيان هليو هو. زندگيء کي وقت پڪڙي ڄڻ مداريء جيان هليو هو. پياس هئي مجبور ڪيڏي. پياس هئي مجبور ڪيڏي. سمنڊ جو کارو بڻيو هو. چيخ گونجايا ڪئين شڪ. چيخ گونجايا ڪئين شڪ. رات ڊپ ئي گڏ رهيو هو. رات ڊپ ئي گڏ رهيو هو. چيخ گونجايا ڪئين شڪ. رات ڊپ ئي گڏ رهيو هو. هر نصيحت تي کليو ٿي. هر نصيحت تي کليو ٿي. تون چوين ٿو هو چريو هو. هر نصيحت تي کليو ٿي. تون چوين ٿو هو چريو هو. چنڊ کي ڪڪريء چميو هو، چاندنيء جو منهن ڦريو هو. هڪ غزل پيش آهي، ٻيو. ڏينهن سارو گهٽي رهي سڻڀي. ڏينهن سارو گهٽي رهي سڻڀي، بعضي بعضي ٿي رات جو سڏڪي. بعضي بعضي ٿي رات جو سڏڪي. لهر کي جي وڃان ٿو پڪڙڻ مان. لهر کي جي وڃان ٿو پڪڙڻ مان. هٿ ۾ رهجي وڃي رڳو ريتي. لهر کي جيئن وڃان ٿو پڪڙڻ مان. هٿ ۾ رهجي وڃي رڳو ريتي، ٿوهرن جا ڪئين سلا اڀريا. ٿوهرن جا ڪئين سلا اڀريا، مون هئي پوک پيار جي پوکي. ائين به ٿيندو آهي ڇا؟ ائين ئي ٿيندو آهي. ٿي ڪرائي ڪرم عجب جهڙا. ٿي ڪرائي ڪرم. ٿي ڪرائي ڪرم عجب جهڙا. آدميء کان اها مٺي روٽي. خوش لڳو اڄ وري گهڻو برپٽ. خوش لڳو اڄ وري گهڻو برپٽ. ڪو ڪڪر هو وسيو مٿس پرچي. پرچي واھ واھ ڪو ڪڪر هو وسيو مٿس پرچي. مان اتي جي جو اتي ئي ويٺو هوس. مان اتي جو اتي ئي ويٺو هوس. مان اتي جو اتي ئي ويٺو هوس. ڪلپنا ڏس ڪٿي وڃي پهتي. واھ واھ. هن ڪنڌيء کان پري هٽي وڃ تون. هن ڪنڌيء کان پري هٽي وڃ تون. اولڙو اک سان ٿو ڪري مستي. اولڙو اک سان ٿو ڪري مستي. هاڻي مان چوٿون غزل توهان جي آڏو پيش ڪرڻ ٿو چاهيان. مان پيش ڪريان ٿو. ڳالهه ۾ ڪجهه نه هو. ڳالهه ۾ ڪجهه نه هو پر وڳي ڪيتري. وڳي ڪيتري. ڳالهه ۾ ڪجهه نه هو پر وڳي ڪيتري. پر وڳي ڪيتري. هر گهٽي خوف کان ٿي ڏڪي ڪيتري. چڻگ ننڍڙي الائي جي آئي ڪٿان. چڻگ ننڍڙي الائي جي آئي ڪٿان. باهه ٿوري دکي پوء وڌي ڪيتري. سڀ افق، عرش، ڌرتي ڏسڻ ۾ اچن. سڀ افق، عرش، ڌرتي ڏسڻ ۾ اچن. پتڪڙو ٽنگ. پتڪڙو ٽنگ. اک جي دري ڪيتري. اک جي دري ڪيتري. واھ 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 پتڪڙو ٽنگ اک جي دري ڪيتري. آس ساڳي رکي اڄ به پهتس وري. آس ساڳي رکي اڄ به پهتس وري. مرڪ تنهنجي ڏسي دل ڀني ڪيتري. مرڪ تنهنجي ڏسي دل ڀني ڪيتري. تون به جهلمل هوائن کي پرکين ته هان. تون به جهلمل هوائن کي پرکين ته هان. سونهن محفل ۾ آهي کڻي ڪيتري. سونهن محفل ۾ آهي کڻي ڪيتري. راهه ڏسندي رهي ڀڄ ڀڄان شهر جي. راهه ڏسندي رهي ڀڄ ڀڄان شهر جي. سمجهه ڄاڻي نه ڪنهن جي سگهي ڪيتري. سمجهه ڄاڻي نه ڪنهن جي سگهي ڪيتري. سڀ ته کائي ويا. تون کڻي وڃ. سڀ ته کائي ويا تون کڻي وڃ ڀلي. واھ سائين واھ. سڀ ته کائي ويا. سڀ ته کائي ويا. سڀ ته کائي ويا تون کڻي وڃ ڀلي. ديڳ ۾ آ ديڳ ۾ تانهري آ بچي ڪيتري. واھ واھ سائين واھ. سڀ ته کائي ويا تون کڻي وڃ ڀلي. تون کڻي وڃ ڀلي. ديڳ ۾ تانهري آ بچي ڪيتري. ڳالهه ۾ ڪجهه نه هو. ڳالهه ۾ ڪجهه نه هو پر وڳي ڪيتري. گهر گهٽي خوف کان تي ڏڪي ڪيتري. هڪ غزل ٻيو سائين. مان هڪڙي چئو ته وائي پڙهان. 111 تي 103 تي ٿورو ڪجانء ايڊيٽنگ. جي. ٺيڪ آ نه. سائين ڪوشش. جهولي ڦهلائي رڻ وٽ رات رهي پئي. واھ واھ واھ. جهولي ڦهلائي رڻ وٽ رات رهي. جهولي ڦهلائي رڻ وٽ رات رهي پئي. بادل اکڙين ۾ کڻي. بادل اکڙين ۾ کڻي بوندون برسائي رڻ وٽ رات رهي پئي. ڪانڊيرن جي رهنڊ کي، ڪانڊيرن جي رهنڊ کي سيني سان لائي. رڻ وٽ رات رهي پئي. واهه واهه. سناٽي جي روح کي اک سان پرچائي رڻ وٽ رات رهي پئي. تارن جي ٽم ٽم ڏسي دل کي سمجهائي رڻ وٽ رات رهي پئي. من جي ساڃهه کي ڇهي، من جي ساڃهه کي ڇهي ٿورو ٻاڏائي رڻ وٽ رات رهي پئي. واهه سائين واهه. آخرين آهي لفظ لفظ کي هٻڪندي، لفظ لفظ کي هٻڪندي توري ڳالهائي رڻ وٽ رات رهي پئي. جهولي ڦهلائي رڻ وٽ رات رهي پئي. واهه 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 اوڪي سر. هلو هاڻي اٿو.